Ji însanê ku bi rih, bi can 24 saetan li hemberî hemû kuşûlê zehmet ê zivistanê ku li ber xwe didin. الأوسط بشكل عام وسوريا بشكل خاص نمر فيها مرحلة حساس جدا. نحن نعرف كيف كان الوضع سوريا مرت عليها 13 سنة، وبعدها 13 سنة دخلت سوريا المرحلة الجديدة.